باسم الآب والابن والروح القدس الإله الواحد آمين. In the name of the Father, of the Son, of the Holy Spirit, one God. Amen. As we said last week, all the reading of Sunday but focus on the Holy Trinity. Even that we are today celebrating the monthly commemoration of Saint Mary, but because we are on Sunday, so we're going to find all the reading focus on the Holy Trinity himself. And we said the church divide the Coptic year into three parts. The first part to give every one of us the knowledge of God the Father. There is no way to have relationship with God except accepting Him as a Father. So the first semester, the church give us the knowledge of God the Father. Starting from Kiyak, the nativity of the Lord Jesus, His incarnation, God the Son, and then His baptism, then He fasted for us 40 years and 40 nights, the Holy Lent, then His crucifixion, the Holy Week, then His resurrection and ascension, till He sent the Holy Spirit. Now we are on the third semester, which is the semester of the Holy Spirit. From the Pentecost till the end of the Coptic year. As you know, we have just 4 or 5 weeks to end the Coptic year and start a new Coptic year. So all the reading today about after all this journey, after we received the Holy Spirit and every one of us became a temple of the Holy Spirit, how the church wants us to practice, to walk as a disciple to the Lord Jesus. Last week, the church spoke to us about the signs of a disciple and encouraged every one of us to know our identity. We are not just normal Christians. Our goal is not just to come to the church every week, just to have communion and to be supported by God, and that's it. But the Lord prepared us to be a temple of the Holy Spirit, to be His disciple. What's the meaning of being a disciple? That to follow His steps, to be with Him, to live with Him all the day and all days. زي ما اتكلمنا المرة اللي فاتت قلنا إن الأسابيع لما بنيجي الكنيسة لازم الواحد يسأل نفسه أنا موجود النهاردة في أنهي يوم عشان يقدر يعرف المسج اللي ربنا بعتها لنا. فإحنا النهاردة في يوم حد، إيفن النهاردة تذكار الشهر للست العذراء، لكن إحنا في الحدود مش بنركز خالص على قديسين اليوم. امبارح كان الامير تدرس الشطبي فتلاقوا القرايات على الشهاده، لكن الاحد بتلاقي القرايات ليها سيستم تاني. الجزء الاول في السنه القبطيه بيتكلم على الله الاب، الله اب مش مجرد خالق خلق الخليقه وخلاص، لا ده هو اب عارف واحد واحد باسمه وبيتعامل مع واحد واحد بظروفه وبيتعامل بابوه، مره يشد ومره يطبطب لانه اب. الجزء الثاني في السنة القبطية بيتكلم على الله الابن، الله له ابن من طبعه، ربنا يسوع المسيح واحد معه في الجوهر، من أجلنا من أجل خلاصنا تجسد في شهر كياك وولد في عيد الميلاد وتعمد في الغطاس وصام عنا في الأربعين المقدسة وتألم في أسبوع الآلام ومات من أجلنا في الجمعة العظيمة ودفن وقام في عيد القيامة وعلم التلاميذ 40 يوم وصعد إلى السماء في اليوم 40 وقال لهم امكثوا في أورشليم 10 أيام أرسل روحه القدوس، كل القصة الجميلة دي عشان اللي بعد كده. طب وبعدين؟ وبعدين إحنا بقى هنستفاد بكل الجمال ده كله إزاي؟ So the readings today about the same message that we received and you're gonna find this message will be repeated during the month of Abib. بعد عيد الرسل month of Abib ده the month of of celebrating the feast of the apostles. So you'll find all the reading of the 4 Sundays of Abib but insist on this point that we are his disciple. احنا تلاميذ المسيح. عشان كده بعد المقدمة البسيطة دي it will be easy to understand why the church chose for us this message today. لما رجع الرسل حدثوه بما فعل. So the church today giving us 2 levels. Number 1, the level of a disciple, and number 2, how to be a disciple. الاثنين دول هتلاقيهم في الإنجيل النهاردة. So to be a disciple, لما رجع الرسل حدثوا بما فعلوا. اتكلم على حاجتين من خصائص التلاميذ. المزمور الأول اللي خدناه النهاردة جميل قوي، شوف يقول إيه.
الرب بار في كل طرقه وقدوس في سائر أعماله، الرب قريب لكل الذين يصرخون إليه والذين يدعونه بالحق. The Lord is righteous in all his ways, gracious in all his work. The Lord is near to all who call upon him. قريب من الذين يصرخون إليه. He is very close and he gonna accept our prayers and our requests. So النهاردة قال ثلاث نقاط and I gonna يعني share with you just three points very quick. Number one, the disciples. He said two things about the disciples or the apostles, and I just want every one of us, except especially myself, to practice these two criteria or two points of the apostle. قال علامتين من علامات الرسل أتمنى أن كل واحد فينا يعملهم. إيه بقى العلامة الأولى؟ قال when they had returned told him all that they had done. لما رجع الرسل حدثوه بما فعلوا. The part that we receive today from from St. Luke chapter 10. The first part about the mission of the 12 apostles. المسيح أرسل الـ 12 تلميذ. لما رجعوا بقى دي بقى بقية الإنجيل. So now we see when they returned after he sent the 12 and he gave them authority to heal and to preach. When they returned back they reported to him. ادوا له تقرير. So النقطة الأولى يا بخت الواحد اللي في كل يوم يجي بالليل قبل ما ينام كرسول للمسيح ويدي له إيه؟ يدي له تقرير. أنا يا رب النهاردة عملت كذا وده اتعمل صح وده اتعمل غلط وأنا الموضوع ده يعني ما كانش مفروض أقوله وده اتعمل كويس. يدي تقرير لربنا. It is very important for every one of us to feel that we are his apostle. And by the end of the day give him a report. He send you, he give you a mission. Every early morning, كل نهار صبح نهار بيبعتنا في رسالة. الشاطر اللي لما يرجع بالليل يقول له إيه قبل ما ينام؟ يقول له يا رب أدي اللي حصل. لما رجع الرسل عملوا إيه؟ عملوا إيه؟ حدثوه بما فعلوا. So this is the first point and encourage you and encourage myself to do it every day, to do it every week, to do it every month, to do it every year, to do it every mission. Whenever you have a mission from the Lord, ربنا قال لك على حاجة بتعملها ولو رايح تعمل خدمة معانا حلو إن الواحد لما يرجع يقول ربنا يا رب أنا عملت كده. He knew everything. ربنا عارف كل شيء. But it is good for us to know that we are accountable يعني to him. إن احنا مفروض نرجع ليه. He is our boss. هو الماستر بتاعنا. So العلامة الأولى أو النصيحة الأولى اللي بيقولها لنا ربنا يا ريت كل يوم تدي تقرير عن اليوم بتاعك لربنا. عارفين ايه اللي هيحصل؟ يوم في يوم من غير ما تاخد بالك تلاقيك ابتديت تاخد بالك من حاجات ما كنتش باخد بالك منها قبل كده. فالواحد يبقى واعي ايه اللي اتعمل صح وايه اللي ابتدى يبقى غلط. تلاقي عينيه فتحت على نفسه. So number one, try to give him a report every now and then. The second thing, اخذهم معه ودخل على انفراد مدينة تسمى بيت صيدا. He took them and went aside privately into a deserted place belonging to the city called Bethesda. So number one, try to give him report every day. يا بخت الإنسان اللي كل يوم قبل كده ما ينام يقف قصاده ويقول له يا رب أنا النهاردة عملت كذا وكذا وكذا. سامحني على الغلط وأشكرك على الصح. كل يوم في يوم. والإنسان اللي في كل قداس يقدم report. واحنا واقفين في القداس ممكن الواحد يراجع الاسبوع اللي فات ده كله ايه اللي اتعمل فيه غلط ويقدم توبه. الواحد لما يقرا الانجيل لما يجي يصلي وهكذا. النقطه الثانيه اللي من علامات التلميذ اللي بيقولها السيد المسيح قال لك اخذهم على موضع انفراد. He took them to a deserted place privately. He asked them to take quiet time every now and then. احنا عايشين في زمن صعب قوي الزمن ده. All of us we are under severe stress وbusy schedule والميديا والايفونز والحاجات دي بتخلينا كلنا under severe stress. الواحد دماغه ما بتعرفش توقف دلوقتي خالص ولو انت حبيت تطلع نفسك بره الاخبار تلاقي هي بتجيلك لحد عندك ولو حبيت تبعد تلاقي الدنيا بتقرب عليك لغايه ما بنتخنق من الجو ده. عشان كده بيقول يا بخت الانسان اللي كل فتره يطلع لموضع خلاء يهدى.
يا بخت الإنسان اللي كل يومين ثلاثة ولا كل يوم ولا على قد ما يقدر يقفل التليفون ده شوية، يقفله ويقفل الميديا، وبلاش نخش على الأخبار الحلوة والوحشة كل اللي عاوزين يبقى الواحد دماغه دي. يا بخت الإنسان اللي يفصل نفسه عن الهيصة دي علشان يهدى. يهدى الإنسان لما بيهدى بيشوف الدنيا بطريقة تانية. سو دول العلامتين اللي ربنا بيقول لنا يا ريت تعملوهم. نمرة واحد لما رجع الرسل حدثوه when the apostle they returned they reported they gave him report. يا بخت الإنسان اللي يدي ربنا ريبورت عن يومه عن أسبوعه عن الشهر كل ناو عن خدمته عن أسرته عن زوجته عن أولاده، يقول له يا رب دول اللي انت اديتهم لي أهم ده اللي حصل، ده دي نقط ضعف ودي نقط قوة ومحتاج قوتك. فيا بخت الإنسان اللي يدي ريبورت لما رجع الرسل حدثوه بما فعله، بيتكلموا مع ربنا، ربنا مش في السماء واحنا في الارض، لا ده ربنا قاعد جنبينا. شوف المزمور بيقول لك الرب قريب جدا، الرب قريب لمن يدعوه. ربنا جنبيك، انا مش عايز اقول قاعد جنبك، ده قاعد فيك. ربنا جوانا، من ياكل جسدي ويشرب دمي انا فيه وهو فيا. He is in us. Number two, he asked every now and then, especially in this busy schedule, crazy life, try to go away, aside. Just for few minutes a day or few hours a week and just to have rest, to be calm. الواحد كده يهدى. And also I encourage myself and all of you, try to take your wife or your partner every now and then away from this schedule. انا ملاحظ ان كلنا دلوقتي علينا ضغوط. يا ريت كل واحد هو وزوجته ولو مرة في الشهر، انا بقول الكلام ده لنفسي قبل ما اقوله لكم، يعني يطلع ولو يوم ويك اند، يخرجوا بره الكريزنس اللي احنا بقينا عايشين فيه اليومين دول. تفصل شويه. فدول الكلمتين. طيب امال بقى بالنسبه للجموع الاذر ليفل، دول التو ليفلز بتوع الديسايبلز اللي هم قريبين من المسيح، قال لهم ريبورت، تكلموا معايا، حدثوني، قولوا لي بتعملوا ايه. نمره اتنين، ريحوا شويه، افصلوا، روحوا الى موضع خلاء عشان تستريحوا وتجدوا ما تأكلونه. بالنسبة للجموع بقى المالتيتيود، في حاجة جميلة قوي يقولوا، لا when the multitude knew it they followed him. لما سمع الجموع ان المسيح في الحتة دي تابعوه. To follow him. So this is the goal of everyone, to start following Jesus, to be his disciple. When you take this direction to be the follower of Jesus, what will happen? He gonna grant you three gifts. لما الواحد بياخد سكته، احنا مش بنطلب من الناس سيب بيتك وسيب شغلك وسيب عيالك وسيب، لا، وانت في شغلك وانت مع عيالك وانت في اسرتك وانت في همومك، خد دايركشن ان انا هتبع المسيح، همشي معاه. So when they follow the Lord Jesus عمل لهم ثلاث حاجات. Number one, he received them. Number two, spoke to them about the kingdom of God. Number three, healed those who had need of healing. عمل ثلاث حاجات للي عاوزين يمشوا معاه. يقول لك لما تابعوه قبلهم. Now you are more than welcome to come to the church. You are more than welcome to open the Bible. You can find him. You are more than welcome to pray. Imagine that you are the one who can exactly determine what time you wanted to speak with God. تخيل؟ أنت اللي بتحدد عاوز تكلم ربنا إمتى. أنت اللي تحدد. وأنت اللي تحدد تكلمه وقت قد إيه. ماشي النعمة اللي احنا فيها. فثلاث كلمات للي بيتبع المسيح بيدهم له، يقول لك قبلهم، يو ار مور ذان ويلكم، اي وقت انت مقبول، انت مقبول. ربنا لا بيميز رجال على سيدات ولا بيض على سود ولا غناية على فقراء ولا كبار على صغار، كله مقبول. all ار ويلكم. امبارح كنت بتكلم مع تو كيدز في مدارس الاحد، بقول لهم دو نو هاو ماتش جاد لافز اس، قالوا لي كتير قوي. يعني قلت له دو نو يعني هاو ماتش، بيحبنا قد ايه؟ فقالوا لي قد ايه، قلت لهم قد كده. سو هي اوبن هيز هاندز اون ذا كروس، فتح ايديه جاست تو شو اس هاو ماتش هي لافز اس. And he put the nails into his hands. So anytime you see him, you're gonna find him welcoming you. مش هينزل ايده أبدا. هتلاقي ايديه متسمرة عشان يقولك you are more than welcome. قبل الجموع، قبلهم. أنت مقبول.
مقبول سواء بقى انت حلو ولا وحش، خاطي مش خاطي، عامل ايه مش عامل ايه، عارف تقوم مش عارف تقوم. انت you are accepted، قبل الجموع. نمرة اتنين، بعد ما قبلهم خاطبهم عن ملكوت الله. He spoke with them about the kingdom of heaven. عشان كده بخت الإنسان اللي يدي وقت للإنجيل كل يوم ويسمع ويجي بدري في الكنيسة ويسمع كلمة ربنا، يتكلم عن الأمور المختصة بملكوت الله. أما عن الشفاء ما شفاش الكل، قال المحتاجون إلى الشفاء. Those who asked to be healed, he healed them. Who were in need to be healed. الذين كانوا في احتياج للشفاء. يبقى دول الكلمتين اللي النهاردة نعرفهم. If you a disciple, report to him. And number two, take a يعني quiet time كده to be quiet وتقدر تبقى هادي. لما رجع الرسل حدثوه، ولما اتنين يقول لك خذهم على موضع انفراد، موضع هادي في بيت صيدا. نمرة اتنين، اللي عاوز يتبع المسيح هيديله ثلاث حاجات: يقبله، يكلموا عن ملكوت الله، والمحتاجون إلى الشفاء إيه؟ يشفيهم. كلمة صغيرة ونختم بيها من البولس، الحقيقة آية جميلة عايز أحطها قصاد نفسي وقصادكم على موضوع المحتاجون، يكلمهم عن ملكوت الله. He spoke with them about the kingdom of heaven. I just want to share with you الآية دي رقم 7. San Paul said to his disciple Timothy. أعتقد الآية دي من أجمل الآيات اللي ممكن تقراها في الإنجيل. I think that is a very very clear fact. شوف الآية ببساطتها وعمقها. Very simple and very deep. الآية بتقول إيه؟ إننا لم ندخل العالم بشيء، ولن نقدر أن نخرج منه بشيء. We brought nothing into this world and it is certain we can carry nothing out. So having food and clothing, with this we shall be content. لو لقينا اللقمة بتأكلنا وهدمة تسترنا، طب ما كفاية قوي. مش معناه ان الواحد ما يشتغلش وما يسعاش، لا، اعمل اللي تقدر عليه بس بالراحة شوية، مش مستاهلة. لان انا واضح اننا دخلنا الى العالم بدون شيء، وواضح لنا بالاكثر اننا سنخرج منه بدون شيء. دايما افتكر الكلمة دي، اقول حتى الدبلة هياخدوها والنظارة هياخدوها، كل حاجة، وحتى شوية التراب اللي علينا هياخدوه، يدوا الواحد شاور كده عشان حتى التراب يسيبه. واضح لنا أننا دخلنا إلى هذا العالم بدون شيء، وواضح لنا، شوف الآية، تيموثاوس الأولى 6-7، لم ندخل العالم بشيء ولن نقدر أن نخرج منه بشيء، فإن كان لنا طعام وكسوة نكتفي بها. And he gave like كده يعني إيه؟ Like an advice. And I'm gonna see, leave this advice. أما أنت يا رجل الله، اهرب من هذا. أما أنت يا رجل الله، اهرب من هذا، ابعد عن الدوشة اللي في العالم دي، وأطلب 6 طلبات. He said, man of God, be away of this, flee of these things. And he asked to ask for 6 gifts. اسعى في طلب البر والتقوى والإيمان والمحبة والصبر وقبول الألام بوداعة. So ask, pursue righteousness, godliness, faith, love, patience, and diligence. So I am saying this to myself and all of you. أنت يا رجل الله، اهرب من هذا. يا رجل الله، اهرب من هذا. ولما رجع الرسل عملوا ايه؟ حدثوه بما فعلوا، فأخذهم على انفراد إلى موضع هادئ في بيت صيدا. يا رب، يا رب تلاميذ المسيح وسط هذا العالم اللي لما يعلم به الا ربنا يعرفوا يعملوا الحاجتين الصغيرين دول، وياخدوا قرار انهم يتبعوه. فولو هيم. قبلهم، خاطبهم عن ملكوت الله، والمحتاجون الى الشفاء شفاهم. لالهنا كل مجد وكرامه من الان والى الابد، امين.